نو ابو علی ابن سینا لوی حکیم دے فلسفی دے فیلسوف او عقلی دلائل والا لوی شیخ دے اپا مجلس کے ناستے او بادشام دے وزیرانم دی لوی مجلس دے نو دا بزرگانو دا نیکانو علمو خو کار دا دے چی نصیت پکے دا غدا اللہ دا ذکر سپتو نکو پا دے انقلاب را دی نا اوتا وی ابو علی ابن سینا پلسفی دے وی خواجہ صاحب یو رکوٹ لفظ او دون دنیا کی انقلاب را ولی یو اللہ لفظ بس خواجہ صاحب ہو خیارو اگا ابو علی ابن سینا تا مخرا وڑو وی اے خر تو چے داری وی خر تپ سپ ہوئے گے اے خر تو چے داری خر تپ سپ ہوئے گے نو چے دے اس چے او دا بادشاہ لوی حکیم دے لوی حکیم او لوی فلسفی دے او ٹول خلق قدر کئی او بادشاہ لوی حیثیت ور کردے دے بادشاہ مجلس کے ناستی وزیران ام ناستی او تا دا بادشاہ پا مخ کی وزیر تا وی خر تا پس پوئے گی نو آغا بیا سچل پی کئی گیا لکا خپا کی گیا نا خپا کی گیا نو چی ابو علی ابن سینا تا دا وی دا آغا رنگ زیادے دا دا دے سو وی ملا سے پا شرمنو دے شرمنو ما بادشاہ وزیرانو مخ کے دیرا تخر ہوئے اگی دا ما سون عزت کی دا اگوی غٹک کی میں ما تا ما تخر ہوئے دا رنگی بدلی گی بدلی گی بدلی گی بدلی گی خوالیت بے گی پا دا جمعے کے او دا تاوی گی چھ خدای دا ما تخر ہوئے دا خود پا شرمونو دی ملا سے وہ شرمونو الیک سا تیر شو خواجہ سے بزان قصد ناغر اکزا کڑے ہو بے مخورو وی اکیم سے ابو علی بن سینا دا سجل در باندے ہو شو خوالی دا نبی گی رنگ دا زیال شو وجود دی رپی گی سجل در باندے شو وی تا ما تا خرو نوی خر دی راتاو نوی نور سجلو شو خواجہ سے بولتا وی ابو الحسن خرقانی وی او خر دا که دون انقلاب را وست دا خود نم بے انقلاب را ولی که بنا را خر میں دا تاوی اس لکه دا گیر گرت بدلے گی را بدلے گی خوالی دا نبی گی نو خر لفظ انقلاب راولی اللہ نم براولی که بنا راولی روحانی طور چی پا قسم دا چا دا اللہ نم اغشتی رکنا بے قسطا پا ٹوکو کے بیام کمالے کردے دی یو مثال دی یو معشوم دی یو الک مثال در کون رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی کالا مکہ فتح کلا طائف تلا حنین او تاس اغا علاقی فتح شوی چی واپس را تا مکی سر خواہ کی یوزے کی پڑاو گردو خیمی خاکے کلی دمے کولا دمانزو اخر آگے بلال سیب توی بانگو آیا حضرت بلال بانگوی ما شومان دا اگر کلیو اگر خو بانگ نو دیدی چطر بانگ یا نو پی جندلی اگر کافی رو ٹول دا کلی اگر ما شومان دا گون شو دا بلال پی خیئے کولی بلال با اللہ ما شومان خو گئی دا پی خیئے کن بلال با اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ما شومان رو مغزی ما شومان رو سم دی بانگو نو پی خیئے کئی اپی خیئے بس تجی منس کے یا تا ما شومان لور دی نو سی دی وی یا ما شوم دی دی ناغا کا سخکا تا پورتا کی گی ما شومان کئی دی پی خیئے کولے رسول اللہ مبارک صحابو تی دا والا رونی سے وڑو من دیکھلے یا بی پکی رونی وا نورو کور تا من دیکھلے یا بی پکی راتین کا اگر تا بی ابو محضورا بی تیرے بس نبی علیہ السلام تے ود رو آج رہی دو بچے میں یہ رہے گا وی سنگا دی بی وایا اپی خیشا بوایا آگا بی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر وی بور پسی بیا وایا شا با سنگا دی بی تاکی حافظی مضبوطے بی قرآن چی بیاو دل دا حضور پاک نوارد بیا بی یادو اشہدو اللہ الہ الا اللہ اشہدو اللہ الہ الا اللہ اشہدو ان محمد رسول اللہ اشہدو ان محمد رسول اللہ اے بچے دا یوزل بیا ہوا ہے اور لکھ پزور ہوا ہے دا یوزل بیا ہوا ہے پزور ہوا ہے اگر لکھ پزور اکڑے اشہدو اللہ الہ الا اللہ اشہدو اللہ الہ الا اللہ اشہدو ان محمد رسول اللہ اشہدو ان محمد رسول اللہ وہی زمخ کی ہوا ہے زمخ کی ہوئی چھے اللہ اکبر اللہ اکبر لا الہ حی علی الصلاح حی علی الصلاح حی علی الفلاح حی علی الفلاح اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ خورسول اللہ مبارک پر سر ولدہ سے اللہ سے خودم جدا پی خید بانک پی کون
چه بانگ اخلاص که ابو محضوره و توی رسول الله مبارک تا وی سیب دا کلیمه میره که ناست مسلمان میکا تا چه دا شهادت اشهد ان لا اله الا الله و اشهد ان محمد رسول الله دو دلماته وی لمه که ناست لکه که ناست باس مسلمان میکا کلیمه و توی پا مطلب پوی که مسلمان شو و تی بچه بچه دا پیخو والا بانگ چه تابانه موی که نا دا پیخو والا زتا می دا مکه موازین کلیم دا قصی بانگ باوی نو حضرت ابو محضوره چه با بانگ وی دا سی بیوی اشهدو اللہ الہ الا اللہ دا خو منگ دو دلوایو دا بی سلور دلوی اشهدو ان محمد رسول اللہ منگ دو دلوایو دا بی سلور دلوی پیخید پا پیخو که دا اللہ نوم اخلی اللہ ور تیمان ور نصیب کئی نو چه تب پیخو تسبید لاز کی او اللہ نوم اخلی رشتی وای خودی با تالا کمال در کئی که بنا در کئی